کریندے، جنگلیں چوں سفر کریندے، بھنے ترٹے رستیں چوں سفر کریندے کریندے آخر کار میں پچادھ دے علاقے امیر حمزہ سلطان دے دربار تے آ ڳیاں۔ تقریباً 1 کلومیٹر دی دوری دے اتے دربار ہے امیر حمزہ سلطان دا، حضرت مولا علی دا 18واں پتر۔ حضرت مولا علی دے 18ویں پتر دا دربار ہے۔ پچادھ دے وچ داجل کنوں تقریباً کوئی 15 توں 20 کلومیٹر دی دوری دے اتے۔ اے سامݨے ݙیہدے پیو سو تساں، اساں دربار والی سائیڈ تے آ ڳیوں۔ بڑا اوکھا سفر ہا، سڑک ترٹا ہویا ہا، ٹوٹل سڑک ترٹا ہویا ہا تے سفر کریندے کریندے آخر کار میں حضرت مولا علی دے 18ویں پتر دے دربار تے آ ڳیا۔ اللہ دے ولی، اللہ دے بزرگ جتھاں وی ہوندن، جنگلیں اچ، پہاڑیں اچ اپݨے آپ کوں منوا ݙیندن۔ ٻہوں ہی کچا علاقہ ہے، رستہ بالکل خراب ہا۔ تے میں اے آ ڳیا سامݨے، تلے دربار ہے، اتھائیں کر ونڄ تے اے سامݨے نظردا پیا ہوسے تہاکوں، اے اتھائیں ونڄ تے ول تہاکوں ݙکھیندوں۔ موٹر سائیکل کھڑا گھنوں اساں۔ دوستو، اے میں دربار والے پاسے ویندا پیاں۔ جیئں تہاکوں ݙسیم، حضرت مولا علی دا 18واں پتر امیر حمزہ سلطان۔ اے دربار دے بالکل میں ویندا پیاں دربار والے پاسے۔ اے زائرین ویندے پئے، اساں وی ویندے پیوں دربار والے پاسے۔ جنگلیں دے وچ اے پہاڑ سارا چدھاروں جنگل ہے۔ تے اے اڳوں دربار ہے سامݨے۔ اے دکان ہے، بیرونی منظر ہے۔ ݙیہدے پیو سو تساں، اے بیرونی مناظر ہن۔ چھوٹیاں چھوٹیاں دکاناں اتھاں کر کھلیاں ہوئیاں ہن۔ جیڑھیاں مٹھائی دیاں دکاناں ہن، مثال طور تے تلونگڑیاں تھی ڳیاں، تل شکری تھی ڳئی، لاچی داݨے تھی ڳئے۔ اے دکان ہن تے اے سامݨے دربار والے پاسے رستہ ویندا پئے۔ اے دوستو، تساں ݙیہدے پیو حضرت مولا علی دا 18واں پتر امیر حمزہ سلطان دا دربار۔ ایندی تحصیل ہے جیڑھی جام پور ہے، ضلع ہے جیڑھا او راجن پور ہے۔ اے پچادھ دے علاقے دے وچ ہے، داجل کنوں 15 توں 20 کلومیٹر دی دوری دے اتے اے دربار۔ اے بیرونی دے مناظر ہن دربار دے جیڑھے تساں ݙیہدے پیو۔ اندرونی وی مناظر تہاکوں ݙکھیندوں۔ امیر حمزہ سلطان ابن علی، مولا علی دا اینکوں 18واں پتر ڳݨدن۔ اے ہوندا دربار ہے۔ اندرونی اگر ویڈیو بݨاوݨ ݙیندن، او وی تہاکوں مناظر ݙکھیندوں۔ دوستو، اساں اندر ویڈیو نہیں بݨائی کیونکہ اندروں عورتاں وغیرہ ہوندین، ہیں سانگوں اساں اچھا نہیں سمجھا جو بھئی اندر دی ویڈیو بݨاؤں۔ لہذا اے بیرونی مناظر ہن۔ اے علم پاک لڳایا ہوئے ہیں دے اتے۔ غازی عباس دا علم پاک ایندے اتے لڳا ہے۔ اے بیرونی مناظر ہن جیڑھے تساں ݙیہدے پیو دربار دے۔ ٻہوں ہی پیارا دربار ہے۔ اے بیرونی مناظر ہن۔ لوک اتھاں اپݨیاں منتاں، اپݨیاں حاجت، اے اللہ دے منیے ہوئے لوک ہن تے انہیں کنوں ول منوا گھندن۔ اللہ پاک انہاں دے طفیل جیڑھا نا لوکیں دیاں حاجتاں پوریاں کر ݙیندے، منوتیاں جو منت ہوندی ہے پوری کر ݙیندی ہے اللہ دی ذات۔ اے علم پاک لڳا ہے ایندے اتے۔ اے بیرونی مناظر ہن۔ دوستو، میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں فالو کریسو۔ تے اے برآمدہ ہے، اے ہک درخت ہے ڄال دا، جیڑھا مزار دے بالکل نال ہے۔ اے سامݨے مزار تھی ڳیا۔ تے اے جیڑھا ہے نا صحن جیڑھا، ایندے اچ جوان وغیرہ سارے ہوندن۔ تے پروں جیڑھا نا پرلی سائیڈ تے لیڈیز وغیرہ برآمدے دے پرلے پاسوں۔ دوستو، میکوں ݙیسو اجازت۔ میں تہاکوں ݙکھاوݨا ہا امیر حمزہ سلطان دا دربار تے علاقہ۔ میکوں ݙیسو اجازت۔ تے انشاءاللہ میں اڳی تے سفر اپݨا جاری و ساری رکھینداں۔ ول میݙے نال رہسو انشاءاللہ۔